هذا عشايا والغداء يا ناصر، عين عشايا والغداء يا ناصر، ومنهن ذا الحين انا متغدي. هذا عشايا والصبح يا ناصر، ومنهن ذا الحين انا متغدي. كب يجيك النوم وانا ساهر، لا شي معك ناموس فلت حقي، الحق مثل الشمس باين ظاهر، وانت تقول والله وبالله مدي. كبعت لك حق اليتيم القاصر، كبعت لك حق اليتيم القاصر، وبتقول للناس ما بش عندي، وانت على حق المكالف عاصر، وانت وجبران البليشه سدي. كنت احسبك رجال اثارك فاتر، يا مضعف يقول لي منك متحدي، يا مضعف يقول لي ملك متحدي، ذي الكلابش في يده متحاصر، من خلف سبع ابواب سعلى كبدي، من خلف سبع ابواب سعلى كبدي. والله اننا داري لي انت كاسر، والله اننا داري لي انت كاسر، وايش السبب لا ما انت مرخي شدي. والله اننا داري لي انت كاسر، وايش السبب لا ما انت مرخي شدي. قد انت كملت الشعر والصابر، واصبحت في ثوب الفنش متردي، ما غير عادك بتلف الداير او شي يوقع لك من مكالف جدي، ما غير عادك بتلف الداير او شي يوقع لك من مكالف جدي. غير جمعه دوما، غير جمعه دوما سواء يا ناصر، من قبل ما اتجاوز معاكم حدي، واخلي الصايم بصومه فاطر، ما دام انت بالغلط متعدي. لكن وناموس قع رجال قرها قرها، وقع رجال يا ناصر، قع رجال. سلامك.